أعوذ بالله من الشيطان الرجيم. الله إن شاء الله. بسم الله الرحمن الرحيم.
بارك الله في صوتك. الله الله الله. ما شاء الله. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. الله الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. الله. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. بارك الله.
الله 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 الله. وَالْحَمْدُ
بارك الله ما شاء الله ما شاء الله كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما الله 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 الله. كل من عليها فان ويبقى وجه ربك جميل جميل. ويبقى وجه ربك ذو الجلال والإكرام الله يفتح عليك. بأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء في الله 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 يفتح عليك. كل من عليها ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي الله أكبر الله أكبر. صدق الله العلي العظيم. ये राज किसी को नहीं मालूम के मोमिन, ये राज किसी को नहीं मालूम के मोमिन, कारी नजर आता है हकीकत में है कुरान। वो कहाँ शुआए दुनिया की सुखनदानी में है, वो कहाँ शुआए दुनिया की सुखनदानी में है, जो मज़ा जो कैफियत
आयत कुरान